وٺو رشتا وٺو، سڱ وٺو سڱ، انجنيئر کڻي آيو آهيان، صحافي کڻي آيو آهيان، ڊاڪٽر کڻي آيو آهيان، سڀ کڻي آيو آهيان، جلدي ڪيو جلدي ڪيو سڱ وٺو سڱ وٺو جلدي ڪيو سڱ. ادا پي اهو ڊاڪٽر ڪيئن ٿو وڃي؟ امان سستو آ صرف 10 لک رپيا بس. نه نه مهانگو. ٻيو به آهي امان ڊاڪٽر ٿو هي به يوز ۾. اڇا ابا هن ۾ ڪا خرابي ته ڪونهي ڪا نه؟ نه امان ڪو مسئلو ڪونهي بس عشق ۾ ائين ٿي ويو آ هو خير آ. سونيا. اي الله اهو نه کپي ڀاء ٻيو ڏيکار ٻيو. هي ڏسو هي صاحب يا ٺري جو ادا ڪارڊ ڏيکار. هن جو ريٽ تمام ٿورو آ صرف ۽ صرف 3000 رپيا تمام بهترين انسان آهي کپي توهان کي. نه ڀاء نه نه کپي اهو اسان کي مفت ۾ به نه کپي. هي ڏسو هي ڊسڪائونٽ ۾ اٿو هي آرٽسٽ آهي هي پينٽر آهي ۽ پريان بورچي آهي. نه ادا نه کپي. امان آرٽ وارو مفت ۾ وٺو ڀلا. ادا نه کپي ٿو ٿو. ماسي مان سستو آهيان ماسي. نڀاڳا چپ ڪري ويهه گراهڪ آيا آهن چپ ڪري. امان هي ڏسو ڀلا بينڪ جو مئنيجر آ هن جي تقريبن اسٽارٽنگ ۾ 2 لک پگهار آ توهان لاء سستو آ صرف وڌ ۾ وڌ 5 لک رپيا توهان لاء بهترين آ. ڪم ته ڀلو آ پر هي ڇا ڪندو. امان هن جو پيء انگلش ماستر آ. هائي هائي ابا اڙي مڊل ڪلاس فيملي نه کپي الله بخش ڏي. پويون ڇورو آ انهي گهڻي پرائيس آ اهو ٻڌاء نه. سستو آ 90 لک روپيا. انهي جي ذات ڇا آهي؟ شھر آ ٺري جو. هن جو گهر ڪيئن آ؟ صفا وي آء پي اٿن. هن جو خاندان ڀلا؟ ميڊيم آهن. هن جي شڪل ڇو آ؟ اسٽائلش آ تمام. اما مونکي اهو کپي اما مونکي اهو کپي آء لو يو آء لو يو. آء لو يو ٽو. ادي توهان لاء بس هاڻ ڀلا آخري ريٽ آ 30 لک روپيا. ٻڌ گراڪي واري ڳالهه ڪر اسان جي گهر ۾ 4 جيب ۾ ٽن بيبيون ٻڌاء جلدي ڪر. ضد ڪيون ويٺا آهو ڀلو مال توهان کي ڪاٿي ملندو اهڙو. اسان کي ڪجهه سستو کپي. اڇا ڀلا توهان کي زندگي هن سان اڌ گذارڻي آ يا سڄي گذارڻي آ بس اهو ٻڌايو آخري سوال. هي هي چريا اسان 30 لک لون ورتو آ اسان شادي ڪنداسين ضرور چريا شوق آ شادي جو. اڙي واه واه پوء ته ڏاڍو مزو ايندو شادي ۾ توهان نوجوان آهيو ڀئي زندگي صحيح گذارجائو پئسا به خرچ ڪجائو. مان ته بس پوء سڄي ٻاهرين ملڪ هلي ويندم دبئي. ها آمين. وڪيل ڪيئن ڀلا. 25 لک روپيا. ها ڀاء ڏس. ها مان ڏسان ٿو. ابا هيڏي ڏس. ها ڏسان ٿو. ابا هيڏي ڏس. مان توهان کي ڏسان ٿو پيو. مهانگو آ. هي ڏسو ڀلا هي انجنيئر آهي هن جا ٽي سوٽ گڏ آهن پاڻ سان ڏيکاريو توهان کي. ها ڏيکار. آصف ٻارن کي موڪل جلدي ڪر. مينڌيء جا گل جاني هٿن تي ٺاهيا ٿي، لبن تي لالي لائي لب چمڪايا ٿي. کولي ڇڏيا. ڊگهي ڊانس اسان کي نه وڻي ڊگهو ڪنو آ. نڀاڳا سڌر نڀاڳا آهين ڪيئن تون. چريو آهيان صفا تو گهڻا دفعا سمجهايو. اسان کي ملئي ٽئي ڇو نه ڏيو. ٽئي انجنيئر آهن اهي. نه کپئي الله بخشي ڏي. سائين اسان جي شادي ڪڏهن ٿيندي. ابا توهان انجنيئر ڇو ٿيو. نه ادا ٻيو ڪو ڏيکار اسان کي. هي استاد آ ڀلا هي ڏسو. ڇا حال آ ماسي. نه امان استاد نه. امان هي ڀلو توهان لاء توهان جا ٻار سک سان پڙهندا تمام بهترين. ابا اسان کي ٻار ئي ڪونهن ڪي ڪارو پڙهندا. مان جلدي ٻڌايو. سڱ وٺو سڱ وٺو. اڙي ٻي ته ڪاڏي ٿو وڃين ٻي ته. چينا مال چينا مال سستا مال چينا مال تمام سستو. ادا تون ٻي ته سهي اسين ڳالهه ته. هي ڏسو مون آخري مال بچيو اٿو صرف ۽ صرف 7 لک روپيا تمام بهترين سستو اٿو وٺندو توهان. ها 7 لک روپيا. امان هن جو وڏو بنگلو آ ٺري ۾. بنگلو. 20 مينهون اٿس پنهنجون. سچ ۾. 30 ٻڪريون اٿس پنهنجون. توهان ته مان رعايت ٿو ڪيان بلڪل بلڪل صفا سستي ۾ سستا صرف توهان جا مونکي 6.5 لک روپيا ٺيڪ آ بهترين آفر توهان لاء وٺندو. هڪ سيڪنڊ ڀئي هن کي 20 مينهون به آهن بنگلو به اٿس پوء هي سستو ڇو آهي ايڏو. مسئلو ئي آ ته هي آهي ٿورو بيوقوف بس. بيوقوف جو خير آ ڀاء هن کي بنگلو ته آهي نه پنهنجو. جي. ٺيڪ آ مان هن ۾ ڊبي ۾ وجهي مٿي موڪليان ٿو ٺيڪ آ پڪڙو زور ڏي مٿي. بلڪل آ مان سستو آ. ها بنگلو هن وڏو بنگلو آ گهر اٿس. ها بنگلي پارڪ به آ وڏو پارڪ اٿس. سچ ۾.